बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। 26 जून 2020 जुम्मतुल मुबारक मदीना मुनव्वरा से बराह रास्त हरमैन की आवाज़ आप सब तक। आज जुम्मतुल मुबारक का दिन है। अल्हम्दुलिल्लाह जुम्मतुल मुबारक मुसलमानों के लिए ईद का ही एक दिन मनाया जाता है। जितनी खुशी ईद के दिन में होती है, इसी तरह सब मुसलमानों को जुम्मा वाले दिन ईद की खुशी ही महसूस होती है। और ख़ुसूसन मदीना मुनव्वरा के अंदर यह कबूतर भी अल्हम्दुलिल्लाह सुबहान अल्लाह, कितना प्यारा मंज़र है, क्या हसीन नज़ारा है इन फ़ज़ाओं के अंदर, मदीना मुनव्वरा के अंदर। कि ये जो कबूतर भी हैं कि अल्लाह के घर की ज़ियारत और रोज़ा रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ियारत और सलाम पेश किया करते हैं। सुबहान अल्लाह। और खुशी की ये बात कि इंशाअल्लाह ताला इस साल हज भी होगा। सऊदी अरब के अंदर आउट ऑफ कंट्री के रहने वाले हर वो तमाम लोग और सऊदी शहरी लोग भी इंशाअल्लाह हज अदा करेंगे। उम्मत मुसलमा के लिए ये बहुत खुशआइन बात है। आइए मस्जिद नबवी के अंदर चलते हैं और कुछ मुख्तलिफ मकामात की ज़ियारत भी करते हैं। आप सबसे यही गुजारिश है, हरमैन की आवाज़ हमारे चैनल को सब्सक्राइब कीजिएगा। अगर वीडियो अच्छी लगे तो लाइक कमेंट सेक्शन में अपनी राय का ज़रूर इजहार कीजिएगा। इंशाअल्लाह नेक्स्ट वीडियो में हाज़िर होंगे आपके लिए। हम दुआ गो हैं, अल्लाह ताला आप सबको अपने घर की ज़ियारत का मौका दे, अपने घर में बुलाए। आमीन। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। اللهم كما أمنت يونس في بطن الحوت وأمنت موسى في البحار أمنا يوم البعث والنشور يا الله. أمنا عند سكرات الموت يا الله. أمنا إذا أورينا التراب يا الله. أمنا إذا حملنا على الأعناق يا الله. أمنا إذا حملنا على الأعناق يا الله. أمنا عند سؤال الملكين يا الله. أمنا يوم الحساب والعرض عليك يا الله. أمنا عندما نأخذ كتابنا يا الله. أمنا ويمنا الكتاب يا الله. أمنا عندما نقرأ كتابنا يا الله. أمنا وقد سودنا الصفحات يا الله. أمنا يوم نرى ذنوبنا ومعاصينا يا الله. أمنا يوم تشهد علينا أيدينا وأرجلنا يا الله. أمنا وزحزحنا عن النار يا الله. أمنا وأدخلنا الجنة يا الله. أمنا واحشرنا مع حبيبك محمد صلى الله عليه وسلم يا الله. أمنا وأوردنا حوضه يا الله. أمنا واسقنا بيده شربة هنيئة لا نظمأ بعدها أبدا يا الله. أمنا ومتعنا بالنظر إليك يا الله. أمنا ومتعنا بالنظر إليك يا الله. أمنا ومتعنا بالنظر إليك يا الله. الأمان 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 يا الله. يا حنان يا منان يا الله. يا قوي يا عزيز يا الله. يا شكور يا حليم يا الله.
عليه يا الله. يا من يطعم ولا يطعم يا الله، يا من يطعم ولا يطعم يا الله. اللهم كما أمنت يونس في بطن الحوت وأمنت موسى في البحار، أمنا يوم البعث والنشور يا الله. أمنا عند سكرات الموت يا الله. أمنا إذا أورينا التراب يا الله. أمنا إذا حملنا على الأعناق يا الله. أمنا إذا حملنا على الأعناق يا الله. أمنا عند سؤال الملكين يا الله. أمنا يوم الحساب والعرض عليك يا الله. أمنا عندما نأخذ كتابنا يا الله. أمنا ويمنا الكتاب يا الله. أمنا عندما نقرأ كتابنا يا الله. أمنا وقد سودنا الصفحات يا الله. أمنا يوم نرى ذنوبنا ومعاصينا يا الله. أمنا يوم تشهد علينا أيدينا وأرجلنا يا الله. أمنا وزحزحنا عن النار يا الله. أمنا وأدخلنا الجنة يا الله. أمنا واحشرنا مع حبيبك محمد صلى الله عليه وسلم يا الله. أمنا وأوردنا حوضه يا الله. أمنا واسقنا بيده شربة هنيئة لا نظمأ بعدها أبدا يا الله. أمنا ومتعنا بالنظر إليك يا الله. أمنا ومتعنا بالنظر إليك يا الله. أمنا ومتعنا بالنظر إليك يا الله. الأمان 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 يا الله. يا حنان يا منان يا الله. يا قوي يا عزيز يا الله. يا شكور يا حليم يا الله. يا من يجير ولا يجار عليه يا الله. يا من يطعم ولا يطعم يا الله. يا من يطعم ولا يطعم يا الله. اللهم كما أمنت يونس في بطن الحوت وأمنت موسى في البحار، أمنا يوم البعث والنشور يا الله. أمنا عند سكرات الموت يا الله. أمنا إذا أورينا التراب يا الله. أمنا إذا حملنا على الأعناق يا الله. أمنا إذا حملنا على الأعناق يا الله. أمنا عند سؤال الملكين يا الله. أمنا يوم الحساب والعرض عليك يا الله. أمنا عندما نأخذ كتابنا يا الله. أمنا ويمنا الكتاب يا الله. أمنا عندما نقرأ كتابنا يا الله. أمنا وقد سودنا الصفحات يا الله. أمنا يوم نرى ذنوبنا ومعاصينا
ومعاصينا يا الله. أمنا يوم تشهد علينا أيدينا وأرجلنا يا الله. أمنا وزحزحنا عن النار يا الله. أمنا وأدخلنا الجنة يا الله. أمنا واحشرنا مع حبيبك محمد صلى الله عليه وسلم يا الله. أمنا وأوردنا حوضه يا الله. أمنا واسقنا بيده شربة هنيئة لا نظمأ بعدها أبدا يا الله. أمنا ومتعنا بالنظر إليك يا الله. أمنا ومتعنا بالنظر إليك يا الله. أمنا ومتعنا بالنظر إليك يا الله. الأمان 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 يا الله. يا حنان يا منان يا الله. يا قوي يا عزيز يا الله. يا شكور يا حليم يا الله. يا من يجير ولا يجار عليه يا الله. يا من يطعم ولا يطعم يا الله. يا من يطعم ولا يطعم يا الله. اللهم كما أمنت يونس في بطن الحوت وأمنت موسى في البحار أمنا يوم البعث والنشور يا الله. أمنا عند سكرات الموت يا الله. أمنا إذا أورينا التراب يا الله. أمنا إذا حملنا على الأعناق يا الله. أمنا إذا حملنا على الأعناق يا الله. أمنا عند سؤال الملكين يا الله. أمنا يوم الحساب والعرض عليك يا الله. أمنا عندما نأخذ كتابنا يا الله. أمنا ويمنا الكتاب يا الله. أمنا عندما نقرأ كتابنا يا الله. أمنا وقد سودنا الصفحات يا الله. أمنا يوم نرى ذنوبنا ومعاصينا يا الله. أمنا